مستيات بيتنا. سلام كما يتوعلو كبرات تخاتلتنا لو مقدام كلتنا حسي خلت شحن عسران حمشتن اب جرمن هقدفاوي فستيبال ككايديو كوينو جن ات فستيبال اب تقدم حجز كايدلو زنبرة كتما جيسان زيكونه اب حانتي هوفهايم ام تاونوس اتبهال كاب كتما فرانكفورت بوغن معراب ابني 17 كيلومتر رحق التدكينا ابزلا نيشتي كتما يتحسيب زلو بوليس جرمن ابز فستيبال كم تنايك ادم حجي عقرقر كل عالي خئليو إلهم بمسكا كابلمو وقحتا جميرم اب حلوة يركبو غازيت انياتات تلفزيون راديون غازيت انكا كابت بوتا ناي كلت وغن دمت انمسمع صبت ابات كسرحو تداليم كم زلو زبت حنا حبريتا يتقس الفستيبال قدم مكيادو تاس تبهلت عباي جرمناويت غازيتا بزعبا ز فستيبال حدا سفيح صحف زرغحلا نت صحف كم زلو بزي موسختا بمستيات بيتنا ناب تግርኛ تترجملو تخاتاتلونا ارست نايت صحف ملكاو سرعات اندغنا صمبل يكايدالو يبل اتي بغازيطኛ مارينا مايز تصحف صحف اب زرزرو كم زنابل يقصل دحرني حد عامت عرفتي نقدام اب زوبا هيسن اندغنا نا ايرترا فستيبال ككايديو لوم زبن كم تلمود اب كتما جيسن زيكونه اب هوفهايم ام تاونوس اب حدا ناي تركاويان ناي مرعا اداراشيو كصمبل ابت فستيبال كاب 700 كساب 1500 زخونو اب جرمن زنبرو دغفت نايتي اب ايرترا زلو كبر دق سبات زيحلو سرعات كساتوفيهم كاب قدم قل عامتات اتحيزومون نايتي اب قرن افريقا زركب ولق ملاخ زخونو بوليتيكنياتاتن ناي بروباغاندا مغاوحتن ناب جرمن يمصلو نساتهم مس جرمن بتزغبا ناي دبلوماسي قانقا خزاربو ايرايون ناي لبزبن فستيبال بحاده بوستريو موعوع كسرحلو قنيو ات بوستر كاب ايرترا زمصو موزيقنياتاتن درفتن نت فستيبال كدمقو مخانميو زغلص سبسلطان منغستي ازوم موزيقنياتات بخمي فيزا خمزرخبو كساب حجي ايفلطون غازيطاناون ازوم موزيقنياتات بخمي ناب جرمن كم زمصو كتتصاريو ايكالتن مخنياتو ات بوستر بمن كم استدالو حبريتا يبلون بحق مسرت جن جدن كتصحف نيروا اب حملاي سلفي اب قداي سبعو مسلات تغيطو زسرح بوريس تبهل بوليتيكنيا نت فستيبال نوحت اقداو ناي سرعات اسمرا زنصبارق ليو كبل كونينوا نسو نغازيطانا كمزيلو እዚ فستيبال بصلال موزيقان حدحد مرخابن مسارحي بروباغاندا دغفت ملكن ماكبي ገንዘብ نتي بحاده سلفي زمحدر ملكاو سرعات ايرتران زخون مدرخ زفطر ييلو قصيلو اب جرمن كمز عينتو صمبل بمكياد ندغفتي نموداب نتقاومتي نمصقاطن نا منغست زقربو سبات بايتا نمططحن يفتنالو ييلو البوليتيكنيا نوحت اعداو سرعات اسمرا كساب ناب جرمن بمبصح سغره دباوي صقطي يوردالو دحر مبالو اموداتا منغست جرمن نت فستيبال حزو زلو بوليتيكاو ملختي كردا لعلو كل خا نتوم اب جرمن عقبا زحاتتو نسبعو مسلاتن مسل بنصانت حسابكا مغلاصن زقالسو ايرتراوያን وحسنت كهب تمحصينو اتا غازيطا بمقصال نابتي صقطي زوردوم تقاومتي ጉጅለታት ኢላ ሰሜቶ ንኡስ አርእስቲ ትሰገር ኣብዘን ዝሓለፈ ዓመታት ሕማቅ አጋጣሚ ኮይኑ ኣብ ናይ ኤርትራ ፌስቲቫል ጎነጽ ምጥቃም ይረአሎ ዝብል አርእስቲ ተላዒልሎ ኣብ ወርሒ መጋቢት ቡንደስ አንቫልሻፍት ዝተባህለ ላዕለዋይ አካል ኣብ ልዕሊ ኣባላት ብርጌድ ንሓመዱ ሃንደበታዊ ተፍትሽ አካይዱ ነይሩ ብርጌድ ንሓመዱ ሓይሊ ተጠቂሙ ሰልፊ ስለ ዝገበረ ከም ጥርጥር ሽበራውን ተራእዩ ነይሩ እቲ ሃንደበታዊ ተፍትሽ ኣብ ልዕሊ ገለ ልዕሊ 3 ዓመት ዝኾና ኤርትራውያን ደቂ ኣንስትዮ እውን ከይተረፈ ተፈጺሙ እዩ እተን ደቂ ኣንስትዮ ኣንጻር እዚ ፌስቲቫል ተመዝጊበን ብሰላማዊ መገዲ ድምፀን ዘስማዓን ኮይኑ ግን ካብቲ ሃንደበታዊ ተፍትሽ ኣይደሓናን እዚ ንብዙሓት ኤርትራውያን ተቃወምቲ ኣጠራጢርዎም እዩ ክትብል ኣብ በርሊን ዝምቕማጣ ፍሮይና ሃብተማርያም ዝተባህለት ፖለቲከኛ ንጋዜጣና ሓቢራ በዚ ምኽንያት ከዓ ለብዘመን ዝተዳለወ ወይ ዝተመዝገበ ሰልፊ የለን ፍሮይን ቀፂላ እቶም ዝበዝሑ ናይ ደንበ ተቃውሞ ወኪላት ንጎነጽን ንብርጌድ ንሓመዱን ነጺጎም እዮም ድሕሪ ምባላ ጀርመን ንደገፍቲ መንግስቲ ኤርትራ ድሕሪ ደጊም ቦታ ከይትህቦምን ነቲ ፌስቲቫል መወዳእታ ክትገብረሉን ፀዊዓ
ኮይኑ ግን ኣብቲ ፌስቲቫል ዝካየደሉ ዘሎ ቦታ ዝርከብ ናይ ማይን ታውንስ ምምሕዳር ወሃቢት ቃል ናይ ኤርትራ ፌስቲቫል ብውልቂ ዝተፀውዐን ኣብ ብውልቂ ዝውነን ኣዳራሽን ስለ ዝካየድ ክንክልክሎ ኣይንኽእልን ኢና ክትብል ንጋዜጣና ሓቢራ ቀፂላ ብመሰረት ኣብ ዞባ ሄሰን ዘሎ ናይ ምእካብ መሰል ወይ ሕጊ ነዚ ፌስቲቫል እዚ ከም ቤት ጽሕፈት ንኡስ ዞባ ደው ከነብሎ ኣይንኽእልን ኢና ምኽንያቱ እቲ ሓላፍነት ናይ ከተማ ሆፍሃይም እዩ ኢላ ናይ ከተማ ሆፍሃይም ወሃቢት ቃል ብወገና እቲ ሓላፍነት ናትና ዘይኮነ ናይ ንኡስ ዞባ ሓላፍነት እዩ ዝብል መልሲ ሂባላ ምምሕዳርን ፖሊስን ካብ ዓርቢ ክሳብ ሰንበት ኣብቲ ከባቢ መሳርሒ ብረት መሓዝ ዝኽልክል ሕጊ ኣውፅኦም ተግባራዊ ኮይኑሎ ከም ተወሳኺ ኣብቲ ፌስቲቫል ዝካየደሉ ቐፅርን ንዕኡ ዘዳወቡ ክፍሊ እታ ከተማን እውን ከም ካራ ጋዝን ካልኦት ተጓዳእቲ ነገራትን መሓዝ ኣይፍቀድን ተባሂሉሎ እታ ጋዜጣ ነዚ ምስ በለት ጽሑፋ ዛዚማ ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና እዚ ክትከታተልዎ ፀናሕኩም ቃል ብቃሉ ካብ ጀርመን ናብ ትግርኛ ዝተተርጎመ እዩ ነይሩ ገለ ጀርመናውያን ጋዜጠኛታት ሎሚ ኣብ ሆፍሃይም ክውዕሉ ምዃኖም ፈሊጥና ኣለና ኣብ ቀረባውን ጸብጻባት ክሰርሑ ክንጽበዮም ኢና ከመገዳስነቱ ከዓ ናባኹም ክነቕርቦ ክንፍትን ኢና ድሮውን ሓንቲ ዲሳይት ዝተባህለት ዓባይ ጀርመናዊት ማዕከን ዜና ኣብ ስቱድዮ ምስኣተና ኣብ ቦታ ፌስቲቫል ዝኾነ ዕግርግር ከም ዘየለ ሓድሽ ጸብጻብ ሰሪሓላ ኣብ መወዳእታ ሓንቲ ሓበሬታ ኣላትና ናብኣ ክነብለኩም ሰላም ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣባላት ብርጌድና ሓመዱ ሃገረ ስዊዘርላንድ ኣብ ህይወትኩም ሙሉእ ጥዕና ኣብ ስራሕኩምን ኣብ እተካይድዎ ዘለኹም ቃልስን ድማ ዓወትን ኣሳልጦን ንምነ በኣካል ተረኺብና ብዛዕባ ቃልስና ይህን ምሂን ካብ ዘይንበሃሃል ሓያሎ ኣዋርሕ ኮይኑ ይርከብ በዚ መሰረት ድማ ሓፈሻዊ ዛዕባ ቃልስና ንምዝታይ ንዕለት 23 ነሓሰ 2025 ዓብይ ህዝባዊ ሰሚናር ተዳልዩሎ ኣብዛ መዓልቲ ኩልኹም ብርጌድና ሓመዱን ደለይቲ ፍትሕን ዘለኩም ካልእ መደባት ኣወንዚፍኩም ክትሳተፉ ብኽብሪ ንዕድመኩም እዛ ዓለት ትካላትና ነላልየላ ሕቶታትናን ነቐፌታትናን ነቕርበላ ፍልሊና ነጽብበላ ዕለት ክትከውን ሓሪና ያለና ንቃልስና እውን ሕጋውነት ትካላውነት ግሉጽነትን ተሓታትነትን ዘለዎ ቃልሲ ኮይኑ ኣብ ዓወት ንምብጻሕ ኩልና ክንሳተፍ እጃምና ክንዋጻእ ንላቦ ጠርናፈናን ስምረትናን ሓይልና እዩ ስለዚ ቆፀራና ዕለት 23 ነሓሰ 2025 ይኹን ብድሓን ምፁ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሐቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለዩ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ገብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي